ኤርትራዊ መሸጥ ንብረት ነው የሚባለው ንብረት ነው የሚለው ኤርትራዊ መሸጥ ንብረት ይዝባሃል ይዙ ዘሎ ዝኽፈል ቀረጽ ንምንካይ ተሳሚዕና ኣሎ ሰው ሲሸጡ የሚኖሩ ሰዎች አሉ ሳብዚ ሕጅዋን ዝሐሰናዮ ሳብዚ ሕጅዋን ዝሐስኹ አኽለኒ እያንዳንዱ ሰው ሚኒመም $4000 እንዲያስገባ ተደርጎ 4000 ካብ ሓደ ሰብ ካብ ኤርትራ ዘሎ ሰባት ወይ ካ መንገድ ዳይሪ ኢትዮጵያ ከም ዝኸልከለ ሓቢር ዘሎ ናይዚ ምኽንያት ካኒ የኤርትራ ህዝብ ለአደጋ መዳረግ የለበትም የኔ እምነት ነው ዘራፊዎች ናቸው سلام كم يتقولوا جاي سكاف يلين لو ما عند خاب استفلي أقدر أسبلني واحد حتر زبالة حبريتات تميسر لقصة مودات هم سايت إنه قمت لمود لايك مقبر جمروا لايك يترسعوا let's go سيد جايسنا بجمر حبريتها قدامو تصعدوا دوب أفريقيا ناب سدتنيات سوق زلا أمريكا تبقيسهم زبليو بمحضر بريزيدنت دونالد ترامب مثل عقبة زتوهبهم نايم بجمر تصعدوا دوب أفريقيا ناب أمريكا مريحهم الله توم بسرعة من جدي بنفاريت ناب أمريكا بأكوب زخدو فلمت تصعدوا سدتنيات 4 شعتن مهانو منتحبيرو له أزوم كلمة تمال سنبت كاب جوهانسبرغ زنقلو تصعدوا دوب أفريقيا تمالي سوني أب واشنطن دحري متاهم دحريون ناب تكساس كم تسوق عزيز تحبيرو زلو أمريكا قاب كالك في العالم نزقرب حتى سدتنيات نتيجة أب كندو هابتامات تصعدوا دوب أفريقيا كم سدتنيات تقبلنت كرخبو كتفكر موسانا بوليتيكا وهاقنا زلو بمبال بريتوريا نقيفو مالو أمريكا نزوم أفريكانس تباهيلهم زفلتو أبدو أفريقيا زنوبرو تعدو زيغاتات كم سدتنيات كتقبلهم مدلايا كم زقطعة ذكريو نزي سعيبو زمدنا دوب أفريكان أمريكان كابزل حتت أوارح عطيرو خمزلون ذكريو بريزيدنت ترامب أبو ورح لكاتيت نا أفريكان رس قداي عليتاوي ألو كوينوم إلو دحرم مزرابو أزوم تعدو دوب أفريكان أو أمريكا متيوم كنبرو زخلهم سنة محلافو يذكري بتوسخي محدار ترامب نوشت أو بوليتيكا دوب أفريكا توسخي محدار ترامب نوشت أو بوليس دوب أفريكا منقف منجستي بزي زخونة كحسا كبتصعدو حرستوت مريتي من زعلو قبل كسيسو من بارو يذكر يخون بر اتا دوب أفريقيا يتهاجر نزي نتيجاتها ميستر قداتو تاي دوب أفريقيا بعربية بذهبو مجلسي منجستي بالعلة تعدو تهاجر أدلو فتسي مزبل كستات مسرت زي بلو مخانو أمريكا توصدو زلا سقمتي نقومو ديمقراسي تهاجر نمدخم زقبر فتنة يخبر وغيسلو أمريكا أمباسادر دوب أفريقيا أب أمريكا إبراهيم راسول أب ورح مجابيت كم زباررت ذكريو منجس دوب أفريقيا نتوم بزوت النزي ناب أمريكا نخدو زدليو سبات كم زي كل بمجلس أتوم نزي مسرح ناب أمريكا زقعزو الكسبات بجبن زد لي خيكونو كرجاجز التحساسي ولا ناب كل حبريتها قاب أمريكا خوتنا خلنا أمريكا شاينا ناب الفريات ننحدن زخفل كرت من كاي تسامعنا الله زغاني أبز حلف وحدات وانا زنبر كويناتنا ينقد كوينات مونغو أمريكا شاينا أبكي علو مالتي ويكا زبك عمسلالو إذن قلت عبيت بغطبة عبيت زغون هاجرات أبن نحدن تعريف كفتسما سنيحين أب جنيفا دحرز تخيل زر بدما تعريف ب115% كقنصات تسامعنا الله أمريكا بالعلاقة شاينا زنبرنا 145% غرز ناب 30% خورد نقوله شاينا دما بالعلاقة أمريكا زنبرنا 125% غرز 10% نعم 10% وريد له تحديش من كاي تعريف نزغطل 9 معلتات أب جبر خصنا مخاني تحبير زلوا منيستر نقدي أمريكا سكوت بيسانت نتقرض كلتين هجرات زيدلي أو خمس خونة بمجلات أتن هجرات بحوار كنقدا خمس زيدليون جليس له بيسانت نتحديش سمع بالعلستو السنة عودتات زجبر كرت زملكات كم زي كونون حبير له أمريكا بمدهنيات سيمي كوندكترات كومون حاسين زلوا استراتيجيكا ونقدي ميزان كقصل مخانو جليس له شاينا بجكا زغرز كاب قرص وصعي زخونه نقداوي اجاداتاتون كتلعل مخانون تغليط له زدما اجدا سدد كبر حاصين ناب امريكا زملكتي مالتيو زرب جنيفا ترامب اب سلطان كاب زملس ندحر اب مونغول علوت مرحتي كلتين هاجرات زي تخيدنا يمجمرا زرب كوينو اتن هاجرات كاب زنبر او نقداو كينات غيزيو عرفتي كرخبا حجيزون الله كلتين هاجرات اب نقداو كينات تعاصين زي صنح خوينن 600 بليون دولار نقدي دوابيلو زي صنح خوينو نقطه كلتين هاجرات دما ازيو كم زهاسي يزغلص نيرو تشاينان امريكان ابزي قداماي زوريا زرب مخانو زي تገልጸ اب تشاينا وي امريكا وي دما امارصي سالسيت هاجر اب ጉዳይ ንግድን ቁጠባው ዘተን ክቅጽላ መخانኑ ናፍሊጠና አለው ስለዚህ መወዳቱ ዝ ትራምፕ ጀምሮ ናይ ንግድ ኩናት አሞንጎ ቻይናን አሜሪካን መወዳቱ በጽሕሎ ማለት እዩ 145 በጽሕ ዝነበረ ፈጺማ አይሩዶኔ ዝብል ዝነበረ ትራምፕ ኣብ ሰምዕ በጽሕም አለው ንክልቴን ሃገራት ከም ዝጎድ ፍሉጥ ነይሩ ዋላውና አሜሪካ ከም ዝጎዳ ትራምፕ 10 ግዜ ዝጎዳና የለን ንኸሰሪና ነርና ይዝብል ነይሩ 10 ግዜ ግን ከም ዝጎዳ አነት ሃገሩን ፍሉጥ እዩ كساب زحجوان كاي تزارارون صنيحهم ناي مجمرا زرربون كا مفتح رقيبهم الله انت 9 معلتات بخمس قصلي مالتي سلازي بزعباز انتي ريتو لكم ترامب سعيرو ولا استسعيرو
نابي كلا حبريتها بزعبات تجراي زملكتيو كبزعبات تجراي أبز حجوان كاب إثيوبيا استفلا ليه حبريتها وصله سوق نغركم يتقدم أيام خلق الجعزو توريست ناب تجراي زملكتيو استفلا ليه بشم توريزم زعتو زنورو ناب تجراي كم استقل كلو وكمان قد دايري إثيوبيا خمس خلق ليه حبير زلو نايز مخنات كاني زوم بشم توريست زعتو ناب تجراي مس أب تجراي زركبوا حيلتات بpolitiكاو من قد خمس أمطامي حبير زلو كاستفلا ليه نبرة يكون كله ناي politiكاوي أجندة حزوم زوج عزو مخانمي حبير زلو مالتيو that's why كم استقل كليون حبير زلو بزخاني بيت صحفة بحال توريزم من تجراون مجلس يعطي له سلامتاي تخل كيلو كسام معاسيو أتصاريخ مفتوحي نممتع زميل كتو أكل كسر حلو مبالون زبيت صحفة زي حبير له حلفت بيت صحفة أصبها جبرز جابير له مية بزوج حبريتا كاب جنبت ثلاث سقطشين 10 شعات عمد مرات بجز جميرو كل كلا بالعلى توريستن دنا يدق محزوتن كومون كال سفرالي بروجكتن يجبر كم زلو حبير زلو تخل كلا بتكال من قد عير إثيوبيا يفتسم كم زلو حبريتا ونوسيخو قليت له كرمستو سنة معلتات جميرو نايدق توريستن ناي بروجكت محزوتن بتقرأي نخي عطو ويون نخي وصو أب عير من قدي يخل كلو خم زلو أقدمهم زعتو نبتقرأي زعتو خاني قدي فمون خوتي يجبر كم زلو تحبير زلو يتمجلس إذا حبر زلو مالتيو إدم خل كال نمنتاي كسام معسن زبل أتصاريخا مفتحي نخركب نبرزيدنت تادس وردن كومون نحلفت فدرالن حتى خمس قرابة بيت صحفة حبير الله ناب كلا حبريتها بزعبا جيتاچو ردا اب فانا تلفزيون زغبرو لو قاله محتات زملكتيو جيتاچو ردا كن محجي زنبره وي كناي قد محجي زنبره كينات اب زحجي وان زلو اكايدا بزملكت نخلته معلت زغيد قاله محتات اب فانا تلفزيون غيرلو ابزي قداماي كفال زغبرو قاله محتات كاني نمسارحتو زنبرو وي كان قد محجي اب وغ مسو زنبرو ترقتي بمبال ابزي كصوعم يسمع له مالتي ابزي حجي وان اب مونغو ايرتران ايثيوبيان زلو متفنان وي كابز حجي وان مونغو ايرتران ايثيوبيان كينات نخفت بحفشه تግራይ كاني ناي كينات بوتا نختكون زغبر زلو زوم سرقت زيوم ببالات زغصوعو سمعكم مالكم مالتي بزعبا زملكت فحز بله قال محتاج يجيرو حصر ابيلنا ግን እቲ ገዳስ ዝብልናዮ እንታይ ይሉ ተዛሪቡ ክንረይና እዚ ፌደራል መንግስት የወደው አጀንዳ ወዘተውስ የሚባለው ድንገት ውጊያ ገጥመናል በሚል ስጋት ውጊያው ትግራይ ውስጥ እንዲሆን ለማድረግ የሚያስችል ስትራቴጂ ነው ተቀይሶ እየተንቀሳቀሰ ነው ስለዚህ አብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ሰንክ ወደብ ዝግበር ግጭት እንድሕርሃልዩ እቲ ግጭት አብ ትግራይ ንኽኸውን እዮም ዝንቀሳቀሱ ዘለው ይዝብ ዘለው የትግራይ ወጣት ኢምፖስ ከተደረገበት ፌደራል መንግስቱ ትግራይ ውስጥ ተቀርቅሮ ይዳከማል ስለዚህ በትግራይ ወጣት መስዋዕትነት እንድናለን የሚል አሳሰብ ይወለደው ስለዚህ በሐፈሻ እዚ በግልጽ ነው ህወሓት ዝብሎም ዘሎ እዩ አብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝኽፈት ኩናት ፌደራል መንግስቲ አብ ትግራይ ተደኺሙ ክተርፍሞ ቡ ንኽዕወቱ ወይ ካቡ ክንተሐኒና ኢሎም ስለዚ ሓስቢዮም ይዝብ ዘሎ ሰላም መፈጠር መቻል አለበት በኢትዮጵያ በኤርትራ መካከል ጦርነት መፈጠር የለበትም የኔ እምነት ነው የኤርትራ ህዝብ ለአደጋ መዳረግ የለበትም የኔ እምነት ነው ግን መምረጥ ካለብኝ የትግራይ ህዝብ ድጋሚ የጦር አውድማ የሚሆንበት ሁኔታ ግን እስከ መጨረሻው ድረስ እንዳይሆን ታገላለሁ ስለዚህ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ከኸፈት ይብሉን ድሌት ይብለኝ ሰላም ይዝደሊ ይዝብ ዘሎን ተተፈጢሩ ግን ህዝብ ትግራይ ወይ መንእሰይ ትግራይ ደጊሙ ኩናት ንኸያቱ ክሳም መወዳእታ ክጋደሊ ክጽዕር ይድብል ዘሎ ይሄን ለማድረግ በመናረገው ትግል እንቅፋት የሆኑት ወርቅ ንግድ ላይ ተሰማሩት ስለዚህ እዚ ንኸይንገብር እንቅፋት ዝኾኑና ዘለው ኣብ ናይ ወርቂ ንግዲ ዘለው ሰባት ይዙ ዘለው ዘራፊዎች ናቸው ሰራቅቲዮም ጸርፍ ጀሚሩሎ ጌታቸው ወረዳ ግንባር አዛዥ ነኝ ይላሉ የሆነ ነገር አወራ ወርቅ ሲዘርፍ ነው የሚለው 2014 ነው ነገር 2014 ሕጂ እንድሕሪ ተመሊሱ ኸኒ ቅድሚ ሕጂ ዝነበረ 2014 ብግእዝ ወይ እውን ኣብቲ ኩናት ዝነበረሉ 2021 ዝነበረሉ እዋን ይዛረብ ዘሎ እዚኦም ብሙሎም ኣብ ወርቂ ናይ ወርቂ ስርቂ እዮም ተሳቲፎም ዘለው ይሳተፉ እዮም ይዝብ ዘሎ ንዑን ምግላጽ ኢና ድሕሪ ተመሊሱ ዘሎ ወጣቱ ውጊያ ይመራ የነበረ ሰው ሩቅ ርቀት ሆኖ ውጊያ ይመራ የነበረ ሰው at the same time በኤክስካቫተርስ ወርቅ የቆፈረ ይሸጥ ነበር ኣብ ሽዑዋን ኣብ ውጊያ ኣብ ዝነበረሉ እዋን ዝነበረ ሓላፊ ዝነበረ ብርሑቅ ኮይኑ ኩናት ዝመርሕ ዝነበረ ኣብ ሽዑዋን ኣብቲ ኩናት ዝነበረሉ እዋን ወርቂ ውጪ ሸይጥ ነይሩ ይዝብ ዘሎ ገንዘብ ያስፈልገናል በቢያው ጦርነት ያደርግን ነው ገንዘብ ያስፈልገናል ተብሎ ባንኮች ውስጥ የነበሩ የግል ባንኮች አንንካ የመንግስት ግን መውሰድ አለበት የሚል ፖለቲካሊ ወሰነ 4 ቢሊዮን ነው ኢሹ አካውንት ላይ ነበር ይሄን ማረጋገጥ ይችላል ብሔራዊ ባንክ ምክንያቱም ስለዚህ ኣብ ዘንድሕሪ ተመሊሱን ኣብ ጊዜው ኩናት ዝነበረ ዝተወስደ ገንዘብ እዩ ዘውፅእ ዘሎ ካብ ናይ መንግስቲ ክንድዚ ዝኣክል ገንዘብ ወሲድና ይዝብ ዘሎ ተመሊሱ ብሓፈሻ ኣብቲ እዋን ኩናት ዝነበረ አካይዳ እዩ ዝትንትን ዘሎ ማለት እዩ ካብ ናይ መንግስቲ ባንክታት ዝወሰድና 4 ቢሊዮን ይብል ኣሎ አንደኛው የግንባር አዛዥ የሚባለው ኃይለ ስላሴ በቢሊዮን በመቶ ሚሊዮን የሚቆጠር ገንዘብ ነው የወሰደው ኢንፋክት 1 ቢሊዮን አካባቢ ነው ኃይለ ስላሴ ናይ ግንባር ሐላፊ ዝነበረ ኃይለ ስላሴ
كابت زنبرنا بانك 1 بليون زاكل ገንዘብ ይወስዱ ይዝብዘሉ እኔ እስካሁን ያዋሸሁት ይበቃኛል እስካሁን የታገስኩት ይበቃኛል ሰው ሲሸጡ የሚኖሩ ሰዎች አሉ ሳብዚ ሕጅዋን ዝሐሰናዮ ሳብዚ ሕጅዋን ዝሐስኹ አኽለኒ ሰብ አብ ምሻጥ ዝዋፈሩ ሰባት ሆነ አለው ይዝብዘሉ ኤርትራዊ መሸጥ ንብረት ነው የሚባል ንብረት ነው የሚለው ኤርትራዊ መሸጥ ንብረት ይዝባሃል ይዝብዘሉ አውርደዋል ይታፍንና እንግዲህ አላማው ኤርትራን ሰራዊት እናፍርሰው የሚል ነበር በእኛ በኩል ኤርትራን ሰራዊት ለማፍረስ ግን ሰዎች እንዲመጡ ማድረግ ነው ግን ስለዚህ ንሕና ተዕላማና ዝነበረና ኤርትራ ሰራዊት መፍራስ ይነሩ ኤርትራ ሰራዊት መፍራስ ካኒ ሰባት መምጻዩ ሀብ ኤርትራ ዘሎ ሰባት መምጻዩ ዕላማና ነይሩ እንተኾነ ግን በአንጻሩ ነት ሰባት ዝመጹ ናብ ካለ ቢዝነስ ዝቀየሩ ሰባት አለው ምባል ይገልጽ ዘለዚ ገንዘብ ያላቸውን ሰዎች ብቻ ነው ማፍረስ የሚችለው ሶ ከያዝኩ በኋላ 27 ወጣት አንድ ቤት ተዘጋና ቤተሰቦች ያሏቸው ባሉ ውጭ ሀገር ያሉ ሰዎች አካውንት እየተጠየቀ እያንዳንዱ ሰው ሚኒመም $4000 እንዲያስገባ ተደርጎ ሶ 20 ሰው ስለዚህ 4000 ካብ ሓደ ሰብ ማለት ያው ሓንቲ ገዛ ሓደ 20 ሰብ 20 ገለን ሰብ ይዕፀው ካብዚኦም 4000 ሓደ ሰብ 4000 እዮም ዝኸፍሉ ይዝብዘሉ ኸመይ ነይሩ ይዝብዘሉ ንሓደ ገዛ ኣብ ሓደ ገዛ ዓፅዎም ኣብ ደገ ኻኒ ኣዝማዶም $4000 ክፍሉ ይብሎም ይዝብዘሉ ካፈልክ $80 ታስገባለህ በዚህ የውጭ አካውንት ከፍቶ በሺዎች የሚቆጠሩ ሰዎችን እየሸጡ ያገቱ አሁን በኤርትራነት ጀመረ መጨረሻ ወደ ትግራይ ተወላጆች ስለዚህ እዚ ኻኒ ክሳብ $80,000 ማለት ናይ ደገ አካውንት ከፊቶም ከምዛ ዓይነት ዝነግዱ አለው ይዝብዘሉ ወይ ነቶም መሳርሕቲ ቅድሚ ሕጂ ዝነበሩ ከም ዓይነት ነገር እዩ አለው ይዝብዘሉ ማለት እዩ 80,000 ዝኣክል ካብ ሓንቲ ዝተዓፀው ገዛ 20 ዲዮም 20 ገለመለን ሰባት 80,000 ዝኣክል ዶላር ከም ዝእቱ ይዝገልጽ ዘሎ ይሄን አመራር የሚሰጡ ከፍተኛ አመራሮች አሉ ይሄን አጥንተን ለህግ እንዲቀርቡ 2 ዓመት ሆኖታል አሁን ስለዚህ ነዚህ ሰርሑ ዓበይቲ ሓለፍት ለው ይዝብዘሉ ይሄን የሚመራ የመረጃ መመሪያ ኃላፊ እርምጃ እንዲወሰድበት ወይ ከስራ እንዲነሳ ብለን ወስነን ስናበቃ ይሄንን ለማስፈጸም ኃላፊነት የሚሰጣቸው ሰዎች የኔ ሰዎች ናቸው የጸጥታ አመራሮች ናቸው የጸጥታ አመራር በባህሪው ጥፋት ያጠፋም ያላጠፋም የመተጋገዝ ባህሪ ያለው ወርቅ ንግድ ውስጥ የገባ አሁን ለሀገሪቱ ለትግራይ ነጻነት አሁንም እስከ መጨረሻው ሰዋለሁ ያለ የሚፎክር ጀነራል አለ ናብትናይ ወርቁን ተመሊስሎ በዚ ኣብ ወርቂ ንግዲ ዝሳተፍ ናይ ወርቂ ሃብታም ዝኾኑ ትግራይ ህላው ትግራይ ጋደል ኣለኹ ዝብል ኣብ ወርቂ ንግዲ ዝሳተፍ ጀነራል ኣሎ ይዝብዘሎ ስለዚ በሓፈሻ ኣብዚ ኢንተርቪው እዚ መብዛሕትኡ ቅድሚ ሕጂ ካብ ዝነበረ ጌጋና ምባል ዝተዛረቦ ጌታቸው ማለት ቅድሚ ሕጂ ዝነበረ ኣለው ጀነራላት ብፍላይ ብሽሞም ፀዊዑ ከምዝን ገበኔም ዝገብሩ ነይሮም ብፍላይ ኣብ ናይ ወርቂ ኣብ ናይ ሰባት እዮም ድነጥፉ ነይሮም ተጋደልቲ ይኮኑ እንዳበለ እዩ ዝዛረብ ነይሩ ጌታቸው ማለት እዩ እዚ ቀዳማይ ፓርቲ ወይ ካ ፓርት 1 ኣብ ፋናስ ተዘርግሐ እዩ ጽባሕ ከም ዝቅጽል ውን ሓቢሮም ኣሎ ማለት እዩ እቲ በሓፈሻ እቲ መግለጽ ግን ከም ዝመስል ነይሩ ናይ ጌታቸው ማለት እዩ እዚ ተሓዛብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ደብረጽዮን ውን ቃለ መሕተት ገይሩ ነይሩ ብዛዕባ ምስ ኤርትራ ዘለኩም ርክብ ተባሂሉ ውን ተሓቲቱ ነይሩ ብዛዕባው ዝመለሱ ኻኒ ሸከሪኩም ምናልባት እዚ ዝቀነየ እዩ ወይ ካ ኣብ عربي وكلام كباب استزرقحي واستقبل قال محتتيو جن شعوان زبالون شيء كسمعكم إيرترا مالكم زرقاي مش كل سلام من لا مش إيرترا وسلام من يذبحها لكم بحد يمكن تجلس لذا أنا عادة السلام جونس سيترثنا تحلف جونس نيرو نصب أقوى تعالى سرعة له بسرعة كله نسخم زلوا غيرنا حزقن نقول زينتين ስለዚህ ተሐጽር ዝበለት መልስ ከምዚ ያ ነይራ ተኻለ ምናልባት ምስኡ ታይል ባል ተሓዚ ግን ተሐጽር ዝበለት መልስ ብዛዕባ ናይ ኤርትራ ርክባለኩም ዲ ዝብል ሕቶ ምስ ኩሉ ሰላም ይዘለና ዝብል መልሲ ብደብረጽዮን ደብረ ሚካኤል ተዋሂቡ ማለት እዩ ተዝጋጅ ነይሩ ማዕን ዝብልናዮም ሓበሬታት ዝመስል ነይሩ ሳብ ዝቕጽል መደብ ሰላም